اڄ جو وچن، جب اپني سوڀا آپن سنگ بنائي. اپني سوڀا آپن سنگ بنائي. تب ڪون مائي باپ متر ست ڀائي. ڪون مائي باپ متر ست ڀائي. ستگرو چون ٿا جڏهن ڀڳوان پرماتما پنهنجي شوڀا سان گڏ ڪيول پاڻ ئي هيا. جڏهن ڀڳوان پنهنجي شوڀا سان گڏ ڪيول پاڻ ئي هيا ته ماتا، پتا، دوست ۽ پٽ سڀ ڪاٿي ها؟ تب ڪون ماء باپ متر ست ڀائي، ڪير ماتا هئي، ڪير پتا هيو، ڪير متر هيو ۽ ڪير پٽ هيو. ته ماتا پتا، متر ۽ پٽ ڪير هيا؟ توهان کي خبر اهي هي سڄو ورڻن هلي ٿو پرلئه جي اوسٿا جو، جڏهن ڪوئي به ڪونهي ڪيول سري ڀڳوان آهن. ته ڀڳوان ته سندر آهن، اهو پرلئه هجي چاهي رچنا هجي، ڀڳوان جيئن آهن تيئن آهن، اننت سندر. پر ٻيو ڪير هيو؟ پنهنجو پاڻ ۾ ئي هيا. ٻيا سڀ ڀڳوان ۾ لين ها. ته جيڪي مها پرلئه جي اوسٿا آهي، ديوتا به ڪونه ها ان ۾، منش به ڪونه ها، مرتيو لوڪ به ڪونه هيو، ڪوئي به نه هيو. نه ماتا هئي، نه پتا، نه پٽ، نه دوست، نه يار هيا. ڪيول سري ڀڳوان هيو، بس ٻيو ڪجهه نه هيو. آ سوڀا جو به ارٿ هڪڙي سوڀا ٿيندي آ ڪي سندرتا، ٻيو سوڀا جو ارٿ مهما ۾ به کنيو ويندو آ. مهما ته جڏهن ڪوئي ڪونه هيو تڏهن به ڀڳوان ۽ ان جي مهما هئي. اهي ڀڳوان جي شڪتيون، ڀڳوان جو ايشوريه، سڀ ماڌوريه سڀ آهي ڀڳوان جو، ڀلي ٻيو ڪوئي ڪونهي. ۽ هن مهل سرشٽي رچنا هلي ٿي تڏهن به ڀڳوان آهن، انهن جو ايشوريه آهي. فرق اهو آهي ڪي اسان سڀ شريرن ۾ آهيون ۽ ان سمي شرير ۾ نه هياسين. ته ڪجهه به نه هيو تڏهن به ڀڳوان هيو، ڪجهه آهي ان مهل سڀ ڪجهه آهي تڏهن به ڀڳوان آهن، وري ڪجهه نه هوندو تڏهن به سري ڀڳوان هوندا. ته انهي ستيه سروپ جنهن جو ڪڏهن وناش نه ٿئي انهي سان پنهنجو اسان ناتو جوڙي ڇڏيون. انهي ڪري چوندا آهن ته توميو ماتا چ پتا توميو، سدا جو ماتا پتا بنڌو سکا ته سري ڀڳوان آ. انهي ڪري انهي سان ناتو جوڙيو ڀائي. سنسار جا ناتا به ڀاڳوت ۾ رشڀ ديو ڀڳوان چون ٿا ڀڳوان جي ڀڳتيء جي لاء ئي آهن. ماتا پتا اهي آهن جيڪي سنتان کي ڀڳتيء سان جوڙين. نه ته مات پتا ست نڪٽ بلاوين، ادر ڀرين سوئي وديا ديوين. ڪئي ماتا پتا ته اهڙا به سنسار ۾ آهن بس اسان جو پٽ جيڪو آهي اهو ڪمائي، کٽي، پئسا ڪمائي، نوڪري ڪري، ڌنڌو ڪري، واپار ڪري. اها ئي شڪشا ڏيندا آهن، ان ۾ ئي خوش آهن. ڪئي بار ماتا پتا ايندا آهن ته ڇوڪرو بگڙي ويو آهي، بابا هن کي جوڙيو ستسنگ سان، ستسنگ سان جڙي ويو، براين کان بچي ويو، ڏاڍي خطرناڪ برايون، جوا، شراب آدي آدي، اهي سڀ نڪري ويس، ويشڻو ٺهي ويو، ڀڳوان جو ڀڄن ڪرڻ لڳو، ستسنگ ڪرڻ لڳو، پوء ان جا ئي ماتا پتا ايندا آهن، بابا سمجهايوس ته سڄو ڏينهن ٽڪاڻي ويٺو آهي، صبح جو به ٿو اچي شام جو، هفتي ۾ هڪ ڏينهن اچي نه جيئن ٻيا ايندا آهن، صبح جو به ڌنڌو واپار ايڏو سٺو هليس ٿو، بڙيا ڄمايو آهي، اوڏي ڌيان ڏي. هاڻي اهو ڀلجي ويو آهي ته پهريون ڇا ڪندو هو. ٻيڙو ٻوڙڻ وارو هيو، ٻيڙو تارڻ وارو ٿي ويو آهي ته هاڻي ان کي لڳي ٿو ستسنگ ۾ سمي برباد ٿو ٿئي پيو. چئو هري رام. هري رام. هي ته اهو ئي حساب ٿي ويو. ماتا پتا پنهنجي ڌيء جي لاء ور ڳوليندا آهن ته ڏسندا آهن پيئندو ته ناهي. ۽ شادي ٿي ويندي آهي ته اهي ئي چوندا آهن سائين ٿورو گهڻو ته اچو وٺو. ها ٻڌايو. ائين ٿوري آ توهان آخر نياڻا ماڻهو آهيو، ها ماڻهو ته آهيو پر نياڻا آهيو، وشيش ماڻهو. هاڻي ٿورو گهڻو ته آخر ويهو، ائين ناهي. ڪمال آ. هري رام. هري رام. تنهن جي ڪري اگر سنتان ڀڄن نٿي ڪري، ماتا پتا سٺا آهن، ڀڄن ڪن ٿا ۽ سنتان کي چون ٿا ۽ سنتان چادر پائي سمهي پئي آ، ڪجهه ٻيو سڀ نڀائي ٿي، ڀڄن نٿي ڪري، ٻيا سڀ ڪم ڪري ٿي، ڀڄن ستسنگ ڏٺي نٿو وڻي، پئسا اڏائن ٿا، کائن ٿا، پيئن ٿا، ڪمائن ٿا، کٽائن ٿا، ته سمجهه جو حساب ڪتاب وارا ٻار آهن. سڀ سنتان سنتان نه هوندي آ. چئو هري رام. سنت ٻڌائن نه ڀئي لڙڪا، بيٽا اور پتر الڳ الڳ سنتان ٿيندي آ. لڙڪا يعني جيڪو لڙائي ڪرڻ جي لاء جنم وٺي آيو آ. بيٽا يعني بٽوارو وٺڻ جي لاء ئي آيو آ. ۽ پتر جيڪو آ اهو آگياڪاري آ. اهو سيوا ڪرڻ جي لاء آيو آ. انهي ڪري پالنا ڪجي. پريم ته شيء ئي الڳ آ. پريم کي اسان سمجهيو ئي ناهي. پريم ته الڳ ئي شيء آ. موهه الڳ شيء آ. سنتان ۾ پريم هجي، موهه نه هجي. پريوار ۾ سڀن ۾ پريم جو ناتو هجي ته ڀڳوان سان جڙي. سنتان انهي ڪري ڪي ماء پيء کي ڀڳوان سان جوڙي. دوست يار انهي ڪري ڪي اهي به ڀڳوان سان جوڙين دوستن کي. ڀيڻ ڀاء کي جوڙي، ڀاء ڀيڻ کي جوڙي، سنتان ماتا پتا کي جوڙي، ماتا پتا سنتان کي جوڙي. هڪڙا سنت چوندا ها صبح جو اٿي ڪري ماتا پتا جيڪي ٻارن کي چون ٿا سمهه پئو پٽ سمهه پئو. ڀڄن ڪرڻ لاء نٿا چون، اهي هٿ وٺي پنهنجي سنتان کي زهر ٿا ڏين. اهي سڀن کان وڏا دشمن ته اهي ئي آهن جيڪي چون ٿا سمهه پئو، درٻار نه هل، صبح جو ڀڄن نه ڪر، ستسنگ نه ڪر، تون آرام ڪر. چئو هري رام، هري ڪرشن، هي هري. ان ڪري اڀيمان ۾ ماڻهو ڦاسي ٿو پئي. سڀ ناتا ڀڳوان جي ڀڄن جي لاء مليا، ان کي مان ۽ منهنجو سمجهي ڪري اسان اهنڪار سان جوڙي ڇڏيوسي. اوهو! ڀٽڪي وياسي. ان ڪري اهنڪار به ڏاڍو خطرناڪ آ. سڀن کي چئون ٿا منهنجو آ، پٽ منهنجو آ، ڌيء منهنجي آ، مڪان منهنجو آ، دڪان منهنجو آ، ماتا پتا منهنجا آهن، ڌن منهنجو آ، سمان منهنجو آ، ڀڳوان کي ڀلجي وياسي ڀڳوان منهنجو آ. انهي ڪري چون ٿا ڀائي ته اڀيمان ئي ڪرڻو اٿو ته اڀيمان انهي جو ڪيو ڪي اس اڀيمان جاء جن ڀوري، ڀوري يعني ڀلي ڪري به اهو منهنجو اهنڪار نه وڃي. ڪي مين سيوڪ رگهوپتي پتي موري، ڪي مان سيوڪ آهيان ۽ منهنجا پتي سوامي ڀڳوان رگهوناٿ آهن. اگر اڀيمان ڪرڻو ئي اٿو، نٿو ڇڏجي، جنمن جو سڀاء آ ته اڀيمان کي بدلي ڇڏيو رستو. جيڪو اڀيمان سنسار سان ٿا ڪيون، اهو ڀڳوان جي مٿون ڪيون ڪي گووند ميرو هي، گوپال ميرو هي.